کل مفتی زیب سلیمان دے زلند استور دا اسمان دے مقتدخ پلا زنگران دے گل در غند طالبان بوینا د سلیمان سے مدرسہ دا سلمان فرسی دا دینا مادا تعلم ڈکا خزان دا بلا دیوت تورش پیرنا کمنا بل مولانا احمد علی دے دا کرامت نڈک ولی دے دا گلاب گل دا پسر لی دے کٹر جمعیتی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا مفتی فرمان العابدین دے پیو اللہ دد یقین دے پدن اسلام بندے نور محمد دیوبندی سیب ابو حنیفہ عزیزی سیب بلجن محمد خل قاری سیب دزرد تلور توایم سلامنا گل مولانا عطا رحمانا دی خصوصی زم مہمانا سنی کٹر جمعیتی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا سلام سلام پدی مفتیانو پہا موارو عالمانو پحافظانو طالبانو پسر دستار متا اسلام مزا کوینا کل چورز د قیامات شی ہر سکھ بغیر پا مصیبات شی حافظ قاری بارا اوچت شی دلہ ستنو شفاعت ببیا کوینا اعلان بکڑی رب العزاتا حافظ د قرآن کڑ تلاواتا پدر جو خیجت جنتا تر آخری آیت مقام بدر کوما دا دیوبندی طالبا کٹر جمعیتی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشال بدی دستر بندیم پاقیدہ دیوبندیم ورطا والعر پاپا بندیم برگ منی شاہدی زبر دیر فخر کوما آواز پاتی دا دنیا دا نخود استا نا زمان دا واللہ چی دیر بی وفادا دا آخرت دا پاروں کرا گلنا دا دیوبندی طالبا کٹر جمعیتی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا دا دیوبندی طالبا
کټر جمعیت طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشبو خوشبو تر نزید گلابی طالبا جامعہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اساتذہ کرام ترڈالے دی نظم دپار فرمائش کردی دے لکہ ہر یوم مدثر اقبال اور سپیشل فرمائش کردی دے سامنا ہمتر دی نظم شاید دیر لانا محترم آواز کو آواز آفریدی آپ آواز دیر لانا محترم رو ناتخوان شبیر احمد نعمانی خوشبو خوشبو تر نزید گلابی طالبا خوشبو خوشبو تر نزید